میݙے ساہ دا پکھڑو تد کنوں ہا مونجھا اپݨے گھر کیتے۔ میݙے ساہ دا پکھڑو مدت کنوں ہا مونجھا اپݨے گھر کیتے۔ اے ٻی ڳالھ اے تیݙے شہر دے وچ سر سٹ کے وقت بسر کیتے۔ نئیں ہنج توں اکھ توں ڈھاہݨ ݙتا، نہ دامن اپݨا تر کیتے۔ جݙاں امجد سکھ پرواز تے آئی، اسمان کوں چیر سفر کیتے۔ میں دعوت ݙیساں جناب نصیر بدر صاحب۔ السلام علیکم دوستو، استاد جی اجازت۔ ݙتی واند جے چھالیں پیریں کوں، ݙتی واند جے چھالیں پیریں کوں، ہاں ہجر دا ݙال ݙکھیساں میں۔ ݙتی واند جے چھالیں پیریں کوں، ہاں ہجر دا ݙال ݙکھیساں میں۔ ہر طنز دے تیر کوں سینہ ݙے تیݙے رستے بھال ݙکھیساں میں۔ سر قدمیں سٹ کے روندے ہوئے تیکوں نیر نگال ݙکھیساں میں۔ کیویں دھائیں دھائیں پیریں تھئی بدتر تیکوں سر دی شال ݙکھیساں میں۔ کمال مہربانی سائیں۔ جیڑھا قسماں چا ہا پت ݙیندا، ہوں شخص کوں ݙیکھ نبھا بھل ڳئے۔ جیڑھا قسماں چا ہا پت ݙیندا، ہوں شخص کوں ݙیکھ نبھا بھل ڳئے۔ یا گھندرا ڳئے اوندے دل دے وچ، یا سہی سچ جھوک دا راہ بھل ڳئے۔ ہک پھاہ پئے پیت دا ڳل میݙے، ٻئے جڳ دے سارے پھاہ بھل ڳئے۔ او وسرے بدتر ایں لڳدے، جیویں لاغر جسم کوں ساہ بھل ڳئے۔ جیڑھا قسماں چا ہا پت ݙیندا، ہوں شخص کوں ݙیکھ نبھا بھل ڳئے۔ یا گھندرا ڳئے اوندے دل دے وچ، یا سہی سچ جھوک دا راہ بھل ڳئے۔ ہک پھاہ پئے پیت دا ڳل میݙے، ٻئے جڳ دے سارے پھاہ بھل ڳئے۔ او وسرے بدتر ایں لڳدے، جیویں لاغر جسم کوں ساہ بھل ڳئے۔ اور جیں سمت ٹرے ہن پیر تیݙے، ہوں سمت وچھائے ہم نین اپݨے۔ جیں سمت ٹرے ہن پیر تیݙے، ہوں سمت وچھائے ہم نین اپݨے۔ تیݙے راہ دی دھوڑ اچ گچ تھی کے میں دا تے لائے ہن نین اپݨے۔ ݙے موت دے منہ اچ زندگی کوں میں رڄ ازمائے ہن نین اپݨے۔ تیݙے حسن دے بدتر مقتل وچ کئی وار کہائے ہن نین اپݨے۔ جیں سمت ٹرے ہن پیر تیݙے، ہوں سمت وچھائے ہم نین اپݨے۔ تیݙے راہ دی دھوڑ اچ گچ تھی کے میں دا تے لائے ہن نین اپݨے۔ ݙے موت دے منہ اچ زندگی کوں میں رڄ ازمائے ہن نین اپݨے۔ تیݙے حسن دے بدتر مقتل وچ کئی وار کہائے ہن نین اپݨے۔ اور ساݙی ذات مٹائی دھرتی توں، یا اپݨی ذات اچ ضم کر ݙے۔ اساں بار ہیں بھوئیں دے سینے تے، ساݙے ناں کائنات تے غم کر ݙے۔ کہیں کیا بخشے، کہیں کیا بخشے، ایں ذہن دا وہم ختم کر ݙے۔ ساݙا پر تاں بدتر دار کوں ݙے، سر دار تے چاڑھ قلم کر ݙے۔ کمال، بڑی مہربانی۔ ساݙی ذات مٹائی دھرتی توں، یا اپݨی ذات اچ ضم کر ݙے۔ اساں بار ہیں بھوئیں دے سینے تے، ساݙے ناں کائنات تے غم کر ݙے۔ کہیں کیا بخشے، کہیں کیا بخشے، ایں ذہن دا وہم ختم کر ݙے۔ ساݙیاں پارتاں پتر دار کوں ݙے، سر دار تے چاڑھ قلم کر ݙے۔ اور نوکر سائیں، ݙوہڑا تیری نظر۔ تیݙے بعد نہیں سکدی سکھ میݙے، تیݙے پیریں ڈھائے تیکوں دھاں ݙینا۔ تیݙے بعد نہیں سکدی سکھ میݙے، تیݙے پیریں ڈھائے تیکوں دھاں ݙینا۔ تیݙے ہجر دی دھپ سر ساڑے نا، تہوں سر تے ہتھ دی چھاں ݙینا۔ اوئے پینگھ دی لہاں اوئے لڑ تے ہے، جے جھوٹے تاں تیکوں لہاں ݙینا۔ ݙکھ دشمن بدتر کر تے ہن، جے آکھیں تاں کڈھ ہاں ݙینا۔ کمال مہربانی، کمال مہربانی۔ تیݙے بعد نہیں سکدی سکھ میݙے، تیݙے پیریں ڈھائے تیکوں دھاں ݙینا۔ تیݙے ہجر دی دھپ سر ساڑے نا، تہوں سر تے ہتھ دی چھاں ݙینا۔ اوئے پینگھ دی لہاں اوئے لڑ تے ہے، جے جھوٹے تاں تیکوں لہاں ݙینا۔ ݙکھ دشمن بدتر کر تے ہن، جے آکھیں تاں کڈھ ہاں ݙینا۔ اور کمزور تھیا نہیں ٻاہیں میݙیاں، تیݙی پینگھ دیاں لاہیں بݨ سڳدیاں۔ کمزور تھیا نہیں ٻاہیں میݙیاں، تیݙی پینگھ دیاں لاہیں بݨ سڳدین۔ تیݙے کھٹ تے پیر بھنواوݨ لو، میݙیاں اکھیں کِڑمݨ کھݨ سڳدین۔ ݙکھ ݙے کے مونجھاں اکھیاں وچ، تھی شوق شہر دا وݨ سڳدین۔ تیݙی پتر خیر صلا کیتے، میݙیاں آہیں اسمان دو تݨ سڳدین۔ مرشد سائیں، ݙوہڑا تہاݙی نظر۔ سر سجدے سٹ منگاں روز دعا، تیݙی ذات دا قرب نصیب تھیوے۔ سر سجدے سٹ منگاں روز دعا، تیݙی ذات دا قرب نصیب تھیوے۔ اکھ چاویں جھک اسمان ونڄے، تیݙی ذات دا قرب نصیب تھیوے۔ ݙے قدمیں وقت دے ݙیہدا پئیں، حالات دا قرب نصیب تھیوے۔ تیݙے بدر بعد ایں دنیا دی ہر ذات دا قرب نصیب تھیوے۔ آخری بند، توں جمل جہان دا شہزادہ، اساں محض فقیر نماݨے جندڑی ماݨے۔ توں جمل جہان دا شہزادہ، اساں محض فقیر نماݨے جندڑی ماݨے۔ ساݙی قسمت بھوئیں دی خاک سڄݨ، تیݙی قسمت تول وہاݨے جندڑی ماݨے۔ اساں ککھوں ہولے لوک ہیسے، تساں لاکھی لوک سیاݨے جندڑی ماݨے۔ کر بدر خیر عطا ساکوں، شالا وسنی جھوکاں بھاݨے جندڑی ماݨے۔ تیݙے بعد نی سکدی سکھ میݙے، تیݙے پیریں ڈھائے تیکوں دھاں ݙینا۔ تیݙے بعد نی سکدی سکھ میݙے، تیݙے پیریں ڈھائے تیکوں دھاں ݙینا۔ تیݙے ہجر دی دھپ سر ساڑے نا، تہوں سر تے ہتھ دی چھاں ݙینا۔ اوئے پینگھ دی لاں اوئے لڑ تے ہے، جے جھوٹے تاں تیکوں لاں ݙینا۔ ݙکھ دشمن بدتر تر تے ہن، جے آکھیں تاں کڈھ ہاں ݙینا۔ کمال مہربانی۔ ٻہوں خوبصورت شعر۔